لله الحمد لله وكفى والصلاة والسلام والصلاة والسلام على والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وعلى آله وأصحابه الأولياء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نذير له ولا أمير له ولا رفيق له ولا رفيق له ولا مشير له ولا مثل له ولا مثال له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وأديبنا وحبيبنا وطبيبنا وأديبنا وخطيبنا ونبينا وغذورنا ونبينا وحضورنا ومعصومنا ومحبوبنا محمدا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا سج اڀري سج اڀري صبح ٿيو پکين کوليا پر سج اڀري صبح ٿيو پکين کوليا پر ڪن ميڙيا موتي ماڻڪ ڪن ميڙيا ڪک ادا تن کي مليا لک جنهن جو آسرو الله ۾. اول تعريف ان الله جي اول تعريف ان الله جي جنهن جوڙيو سارو جهان. ڪنهن کي ته پالي پلنگن منجهه آ مرضيء مهربان. ڪٿي ڀريا گهر ڀري ڪٿي کائڻ لئي نه سامان. ادا آهيان حيران ڏسي ڪاريگري ان ڪريم جي. ميرا محبوب ڪيسا ٿا ڪوئي قرآن سي پوڇي. ميرا محبوب ڪيسا ٿا ڪوئي قرآن سي پوڇي. بو بڪر و عمر حيدر عثمان سي پوڇي. آج ڀي گليان مديني ڪي آج ڀي گليان مديني ڪي گواهي the رهي هين ڪسي مسجد ڪسي منبر ڪسي دربان سي پوڇي ميرا محبوب ڪيسا ٿا ڪوئي قرآن سي پوڇي. ڏاڏيان تو سبحان. اري مالي نه the گالي اري مالي نه the گالي هم ني بگاڙا هي ڪيا تيرا يه چمن هي سير ڪرني ڪا نه گهر تيرا نه گهر ميرا. تيرا نوري نوري چهرا تيري طٰها پاڪ پيشاني. مين ڍونڍيا عالم سارا مينون مليا ڪوئي نهين ثاني. قابل صد احترام واجب الاحترام معزز حاضرين جماعت منهنجا انتهائي محترم مڪرم عزيز دوستو ڀائرو ۽ بزرگو الله تبارڪ و تعالي جي ڪلام مقدس مان هڪڙي آيت توهان دوستن جي خدمت عاليه ۾ تلاوت ڪئي آهي جيڪا ختم نبوت سان واسطو رکي ٿي. جلسي جو عنوان به اهو ئي آهي. الله تبارڪ و تعالي جي بارگاهه الاهي ۾ دعا آهي، ٻڌڻ، ٻڌائڻ، سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد الله تبارڪ و تعالي عمل جي توفيق عطا فرمائي. منهنجي حاضري، توهان جي تشريف آوري، علماء جو اچڻ ٻڌائڻ، اوهان جو اچڻ ٻڌڻ، دوستن جو جاني مالي تعاون، الله تبارڪ و تعالي پنهنجي بارگاهه الاهي ۾ منظور ۽ مقبول فرمائي سچو آمين. مان به انشاء الله پنهنجي ٽيم تائين پنهنجو ٽيم وٺندس اسان جي اسٽيج تي موجود مجتهد عالم دين برادر عزيز حضرت مولانا سائين مفتي محمد دائود عباسي صاحب ويٺا آهن سائين جن جو به رابطو هو سائين جن جي توسط سان دوستن جي رابطي سان مان پنهنجي دوستن جي هن قرب ڀري ڪچهري قرآن واري ديني مجلس ۽ اجتماع ۾ حاضر ٿيو هان. الله تبارڪ و تعالي اسان سمورن جي حاضري کي پنهنجي بارگاهه الاهي ۾ منظور ۽ مقبول فرمائي سڀ چئو آمين. قرآن واري ڪچهري آ ديني ڪچهري آ مان به سمجهائڻ جي ڪوشش ڪندس. اميد آهي ته اوهان به دوست سمجهڻ جي ڪوشش ڪندا. مين مقصد آهي قرآن پاڪ جي مٿان عمل. الله تبارڪ و تعالي عمل جي به توفيق ڏيندو سڀ چئو آمين. مولانا عبدالشڪور دين پوري رحمة الله عليه پنهنجي وعظن ۾ فرمائيندا ها جيڪي وڏڙا هوندا ان کي ياد هوندو. پوء سائين جن فرمائيندا هڪڙو مثال ڏيندا ها ته نئين گاڏي ايجنسي تو لاهي ابا بغير تيل جي ويهونس ته هلندي؟ ها سائين ڳالهايو نه هلندي نه. ان جو تيل ڪاٿو ملندو ابا؟ پمپ تو ملندو پر دنيا جي پمپن ۾ ملاوٽ. ملاوٽ ٿيندي آ. جنهن گاڏي ۾ تيل ناهي ته اها گاڏي به سڌي سڙڪ سان هلي هلي نه سگهندي ته جنهن انسان جي دل واري محبت ۾ دل واري اندر امام الانبياء محمد مصطفيٰ جي محبت جو تيل ناهي ته اها گاڏي به شريعت تي هلي شريعت تي هلي نه سگهندي. جنهن دل جي اندر محبوب محمد مصطفيٰ جي محبت وارو تيل هوندو نه پوء بلال جيان ٽانڊن تي سمهڻ سولو. عزيز دوستو! دنيا جي گاڏي جو تيل ختم ٿي وڃي روڊ تي پمپن تون ملندو آ. پر جنهن دل جي اندر امام الانبياء محبوب محمد مصطفيٰ جي محبت وارو پيٽرول ناهي اهو تيل ملندو قرآن جي جلسن مان. ڏاڍيان ته چئو سبحان الله. اهو ڪاٿو ملندو ابا؟ قرآن جي جلسن مان. ۽ جيڪا مان آيت اوهان دوستن جي خدمت عاليه ۾ تلاوت ڪئي، انهي آيت ۾ ختم نبوت جو بيان آهي. هر هڪ نبي کي الله تبارڪ و تعالي نبوت جي تاج سان نوازيو، پر پاڪ نبي امام الانبياء محمد عربي جي اچڻ جو وارو آيو ته الله پاڪ تاج نبوت سان گڏ ختم نبوت جي به مهر لڳائي ته حضور تي نبوت وارو دروازو ئي دروازو ئي ابا بند آ. سڀ نبي مقام وارا، سڀ نبي مرتبي وارا، پر سارن نبيء جون عادتون، خصلتون، صفتون ميڙي الله تبارڪ و تعالي اڪيلي محمد ۾ رکيون هن. ڏاڍيان چئو سبحان الله. الله اڪبر ڪبيرا نظر ڪجان توهان کي نوح نبي جو نوح محمد ۾ نظر ايندو، حضرت ابراهيم نبي جي توحيد توهان کي محمد ۾ نظر ايندي، حضرت ايوب نبي جو صبر محمد ۾ پيل، حضرت يوسف نبي جو حسن محمد ۾ پيل، حضرت موسيٰ نبي جو جلال محمد ۾ پيل، حضرت عيسيٰ نبي جو ڪمال محمد ۾ پيل. الله تبارڪ و تعاليٰ سوا لک نبين جون صفتون، عادتون، خصلتون ميڙي ڪري اڪيلي محمد ۾ رکيون. چئو نه سبحان الله. مان ڪون پيو چوان، الله تبارڪ و تعاليٰ پاڪ نبي امام الانبياء محمد ڪريم کي اعلان فرمايو، منهنجا سهڻا دنيا ۾ اعلان فرما. الله مان ڪهڙو اعلان فرمايان؟ رب ڪريم قرآن ۾ اعلان ڪندي فرمايو، منهنجا سهڻا دنيا ۾ اعلان فرما. الله ڪهڙو اعلان فرمايان؟ فرمايو فبهداهم مقتد. منهنجا سهڻا دنيا ۾ اعلان فرما ته سارن نبين جي هدايت واريون ڳالهيون ميڙي ڪري الله مان اڪيلي محمد ۾ رکيون آهن. چئو نه سبحان الله. الله تبارڪ و تعالي حضرت ابراهيم نبي کي حڪم فرمايو، اي خليل الله، توهان عالمن کان ٻڌندا آهيو حضرت آدم نبي جو ڪلمو آهي لا اله الا الله، آدم صفي الله، لا اله الا الله، موسيٰ ڪليم الله، لا اله الا الله، اسماعيل ذبيح الله، پر پاڪ نبي امام الانبياء محمد ڪريم جي ڪلمي جو نمبر آيو، الله تبارڪ و تعالي فرمايو لا اله الا الله محمد رسول الله. هاڻي توجه ڪجان، حضرت آدم جي ڪلمي ۾، حضرت آدم جي ڪلمي ۾ توحيد جو ذڪر آ پر رسالت جو ذڪر ناهي. حضرت موسيٰ نبي جي ڪلمي ۾ توحيد جو ذڪر آ پر رسالت جو ذڪر ناهي. حضرت عيسيٰ نبي جي ڪلمي ۾ توحيد جو ذڪر آ پر رسالت جو ذڪر ناهي. پاڪ نبي امام الانبياء محمد ڪريم کي الله تبارڪ و تعالي اهڙو ڪلمو عطا فرمايو جنهن ۾ الله جي توحيد جو به ذڪر آ ته محمد ڪريم جي رسالت جو به ذڪر آ. حضرت ابراهيم نبي کي الله تبارڪ و تعالي فرمايو خليل الله، جي منهنجا الله. الله تبارڪ و تعالي جناب ابراهيم خليل الله کي به فرمايو اي منهنجا خليل الله، مان الله جو ڪعبو ته تعمير ڪر. نظر ڪيان جڏهن حضرت ابراهيم خليل الله الله تبارڪ و تعالي جو ڪعبو تعمير ڪيو، عرض ڪيم منهنجا الله بواد غير بواد غير ذي زرع، اي منهنجا الله، الله مان ته تنهنجو اهڙي جڳهه تي ڪعبو بنايو آ، الله ڪائي آبادي ناهي، ڪوئي ويجهو ڳوٺ ناهي، الله تن تنهنجي ڪعبي جي اندر ڪير ايندو؟ الله پاڪ فرمايو منهنجا خليل گهٻراء نه، تعمير به مان ڪرايو ٿمانء ته آباد به مان الله ڪندومانس. چئو نه سبحان الله. حضرت علامه جوزي رحمت الله عليه کان ڪنهن پڇا ڪئي، سائين الله تبارڪ و تعالي ڪعبو ڪهڙا پار زمين تي ساڄي ڪري بنايو؟ حضرت علامه جوزي رحمت الله عليه واهه جو جواب ڏنو آ، جيڪو سون جي پاڻي سان لکڻ جهڙو. حضرت علامه جوزي فرمايو، نظر ڪجان، الله اڪبر ڪبيرا، جنهن شهر جي اندر ڀلا ڀلا نظارا هوندا، دنيا سفر تي ويندي آ، سير تي ويندي آ، گهمڻ جي لاء ويندي آ. حضرت علامه جوزي رحمت الله عليه فرمايو، الله تبارڪ و تعالي پنهنجو ڪعبو اهڙي جڳهه تي بڻايو جتي ڪائي آبادي نه هجي، جيڪو به انسان اچي ته فضول گهمڻ جي لاء نه اچي، مان الله جي عبادت جي لاء اچي. جڏهن حضرت ابراهيم. نعري تڪبير نعري تڪبير شان حرمين الشريفين جمعيت علماء اسلام نعري تڪبير. حضرت ابراهيم کي الله تبارڪ و تعالي فرمايو خليل گهٻراء نه. الله ڪيئن نه گهٻران، الله مان خفو ته ڏاڍو ٿيو آهيان، رب تنهنجو ڪعبو تعمير ڪيو آ، الله ڪعبي ۾ ڪير ايندو؟ الله تبارڪ و تعالي فرمايو منهنجا خليل جبل ابو قبيس تي چڙهي ڪري چوٽي تي تون اعلان ڪر دنيا مان ائين وڇائي ڏيندومانء. چئو نه سبحان الله. حضرت ابراهيم عرض ڪيو منهنجا الله جبل ابو قبيس تي چڙهي ڪري اعلان ته ڪيان، الله آبادي ته پري آ، الله منهنجي آواز ۾ ايترو پاور ته ناهي، دنيا تائين آواز ڪيئن ويندو؟ الله تبارڪ و تعالي فرمايو منهنجا خليل گهٻراء نه، جبل ابو قبيس تي چوٽي ڪري اعلان ڪرڻ تنهنجو ڪم آ، قيامت تائين ايندڙ روح به تو خليل جو آواز ٻڌندا. اهو الله تبارڪ و تعالي نبين کي نبوت جي ڪري پاور ڏيندو آ. اچو مان اوهان کي اڃا ٻين نبين جي زندگي بيان ڪيان توهان کي محمد جو نقطو نظر ايندو. حضرت سليمان نبي. چئو نه سبحان الله اوهان عالمن کان ٻڌندا آهيو الله جو نبي حضرت سليمان پيغمبر پنهنجي تخت تي ويٺو آ اوهان عالمن کان ٻڌندا آهيو هڪڙي ڪول آ ٻين ڪولن کي چوندي پئي آ ڪولن کي چوندي پئي آ پنهنجي ٻرن ۾ هليون وڃو ڪوليون پڇن پيون ڇو ته ڪولن جو به نظام آ الله اڪبر ڪبيرا ڪول پڇنديون پيون ڇا جي ڪري پنهنجي ٻرن ۾ وڃو چي حضرت سليمان نبي جو لشڪر ايندو پيو آ متان توهان کي لتاڙي وڃي جو نبيء کي خبر ئي نه پوي. مان کي لڳي ٿو ته ڪول به وهابياڻي آ. جو چوندي پئي آ ته نبي کي خبر نه پوي. تو پتو پيو ته غيب جو علم ڪنهن کي آ؟ الله جي ذات کي آ. الله اڪبر ڪبيرا. جو ڪول جي ڪلام انداز کي حضرت سليمان نبي سمجهندو پيو آ. الله سائين قرآن ۾ فرمايو، فرمايو فتبسم فتبسم ضاحڪا من قولها. ان ڪول جي انداز ۽ ڪلام تي الله جو نبي حضرت سليمان مرڪي پيو. الله اڪبر ڪبيرا. مان ڪتابن ۾ ڳالهه پڙهي آ. هڪڙي جڳهه تي حضرت سليمان نبي اعلان ڪندي فرمايو، هر شيء الله پاڪ منهنجي حوالي ڪئي آ. الله اڪبر ڪبيرا. هڪڙو ماڪوڙو آ، هڪڙو ماڪوڙو عرض ڪندو پيو آ، اي سليمان نبي وڏو تون اعلان ڪيو آ، وڏي ڳالهه ڪري ويٺو آ. سليمان نبي چوندو پيو آ، هر شيء منهنجي ڪنٽرول ۾ آ. جيڪڏهن هر شيء تنهنجي ڪنٽرول ۾ آ، مان هڪڙو سوال پيو ڪيان. ڪهڙو سوال آ؟ فرمائي زدني رزقي و عمري. اي سليمان، جيڪڏهن هر شيء تنهنجي ڪنٽرول ۾ آ، هڪ منهنجو رزق وڌاء، ٻيو منهنجي عمر وڌاء. الله اڪبر ڪبيرا. الله جو نبي حضرت سليمان نبي چوندو پيو ڏسڻ جو ننڍو آ، پر وڏي عقل جي ڳالهه ڪئي ٿي. اهي خزانا منهنجي به ڪنٽرول ۾ ڪونهن، اهي خزانا اڪيلي منهنجي الله جي حوالي هن. چئو نه سبحان الله. رزق وڌائڻ وارو ڏيڻ وارو ڪير آ؟ الله نے قرآن ۾ چا ٿو فرمائي؟ فرمائي بسم الله الرحمن الرحيم. الله الذي خلقكم ثم رزقكم. الله تبارڪ و تعالي پنهنجي قرآن ۾ فرمائيندو پيو آ، بنايو به مان ٿمان ته کارڻ جو ذمو به مان الله کنيو آ. مولا اشرف علي ٿانوي رحمة الله عليه ثم رزقڪم جي تفسير ۾ وڏي ڳالهه لکي آ. ڪو وقت آ ڪو زمانو آ، ڪنهن الله واري ڏي هڪڙو جاهل ويو، چي اي مولوي صاحب توهان مولوي تقريرا ڪندا آهيو، الله ويٺي کارائيندو آ. الله اڪبر ڪبيرا. مولانا مان به قسم کڻي آيو آهيان، ڏسان الله ويٺي ڪيئن ٿو کارائي. ورڙن جي چوڻي آ، همٿ مردا مدد خدا. بزرگ جو ابا هٿ ورائي ته الله اوجهه ڀڙئي. چيس توهان جو ملان چوندا هو رب ويٺي کارائيندو آ، ڏسون ته بزرگ کان به لفظ نڪري آيا، چي الله اهڙو کارائيندو جو دنيا کي مثال ڏيندو. ڏاڍيان چيو سبحان الله. هن کي به بک ورايو، ڪچي جي مسجد آ، ڪچي جي گهاڙ تي مسجد آ، ائين جو وڃي ته مسجد جي ديوار تي مٺائي جي دٻي پئي آ. هيڏي هوڏي نهارين ٻه ڏينهن گذري آ، يار جا بک تي تارا ساوا ٿي ويا، پر قسم کنيو ۽ ڪيئن پيو کائي. الله جي قدرت پرين پاسي ڏانهن چورن جو ٽولو ايندو پيو آ. هڪڙي چيو، ڪو شخص آ، هڪڙي شيء رکي وري کڻندو پيو آ، رکي وري کڻندو پيو آ. ٻئي چيو، ڪهڙي خبر کاڌي واري شيء رکي. وڌي تين زهر جي ڪيئي کائين ته کڻان سر ابا ڏاڍي جي لٺ کي ٻه مٿا ان الله جي قدرت دٻي ۾ لڏون به سورهان ته چور به سورهان هڪڙي چيو هڪ پيو ماري سورن کي کڻي جو لٺ وٺون ٿا پاٿن سان سورهان ئي پيا کارايونس. ها سائين. کڻي آيا لٺ جي سورهان ئي کائو نڀاڳا ڏسون ته ان ۾ زهر ته ناهي. گيلي مٽيء ۾ ڌڌڙ ڪري يار کي پورو ڪيو. آيو بزرگ ڏي موٽي چيائين ڇا پوزيشن آ؟ چيائين ڇڏي ڏي مان کي پنهنجي حال تي. ها سائين. چي ٻڌاء ته سهي معاملو ڪنهن ڪيو آ؟ چي الله وارا واقعي اها ڳالهه صحيح آ، الله ته مٺائي رکي عزت سان پر مان کي نڀاڳ کاوان ها عزت سان ته لتر نه لڳن ها. مولانا اڄ مان کي به پتو پئجي ويو جيڪو پيار سان نه کائيندو آ ته خدا لتر هڻي به کارائيندو آ. کارائڻ وارو ڪير آ ڀاء؟ ڪنهن جي ذات آ؟ رب ڪريم جي ذات. الله اڪبر ڪبيرا. حضرت سليمان عليه الصلوة والسلام جي حضرت سليمان به ان کل جي انداز تي کلي پيو آ. نظر ڪجان. الله اڪبر ڪبيرا. ابا توهان اسان جي ڪن تي ڪهل ويهي ڳالهه سمجهندي سمجهه ۾ ڪونه ايندي. نظر ڪجان. الله اڪبر ڪبيرا. الله تبارڪ و تعالي جو نبي آ حضرت يعقوب عليه الصلوة والسلام ڪنعان جي شهر ۾ ويٺو آ. پٽ مصر جي اندر آ، جڏهن قميص اکين تي ايندي پئي آ، نڪ مبارڪ تي رکي ڪري چوندو پيو آ، قرآن ۾ بيان آ ته مان کي پنهنجي ان ڪپڙن مان ٻچي يوسف جي خوشبو ايندي پئي آ، پتو پيو ته نبي کي نبوت جي ڪري سنگهڻ واري قوت سامان به نرالي آ، نظر ڪجان الله اڪبر ڪبيرا، پر سارن نبين جو پاور صفتون عادتون ميڙي ڪري الله پاڪ هڪڙي محمد ڪريم ۾ رکيون آهن. ها سائين پاڪ نبي امام الانبياء محمد ڪريم جو پاور هڙني نبين کان مٿي آ چئو نه سبحان الله. پاڪ نبي امام الانبياء محمد ڪريم جي غلامي ڪر ٻئي جهان بڻجي ويندي. اچو توهان کي پاڪ نبي امام الانبياء محمد ڪريم جي نبوت وارين نظرن جو پاور سمجهايان. نبي عليه الصلوة والسلام امامت واري مصلي تي ها. پاڪ نبي محمد ڪريم نماز پوري ڪئي. منهنجي محمد ڪريم فرمايو، اي مان محمد جا صحابيو! اڄ توهان نماز ۾ صفا سڌيون ڪونه رکيون. منهنجي محمد جو صحابي آ، آقا قربان وڃان. سائين اوهان ته امامت واري مصلي تي توهان کي ڪيئن خبر پئي ته صفا درست ڪونه هيون؟ پاڪ نبي محمد ڪريم فرمايو، اي مان محمد جا صحابيو! توهان جي نظرن جو مقام اور آ، مان محمد ڪريم جي نگاهن جو مقام اور آ. چئي ڏي سبحان الله. پاڪ نبي امام الانبياء محمد عربي جو فرمان آ، حضور فرمايو اي مان محمد صحابيو جي توهان کي اکين مان سامهون چٽي نظر پوندي آ ائين ئي مان محمد ڪريم کي نبوت جي ڪري مٿي جي پوئين حصي مان به ائين نظر پوندي آ جي سامهون توهان کي اکين مان چٽي نظر پوندي آ. اهو اسان جي پاڪ نبي امام الانبياء محمد ڪريم جو پاور آ. اچو توهان کي امام الانبياء محمد ڪريم صلي الله عليه وسلم جي ڪنن مبارڪن جو پاور سمجهايان چئو نه سبحان الله. نبي عليه الصلوة والسلام جي ڪچهري آ، پاڪ نبي محمد ڪريم جا صحابه ويٺا ها، چئي ڏي سبحان الله، الله اڪبر ڪبيرا، امام الانبياء محمد ڪريم جي ڪچهري آ، نبي عليه الصلوة والسلام نبي عليه الصلوة والسلام ويٺا، امام الانبياء محمد ڪريم عربي ويهي ويهي نبي عليه الصلوة والسلام فرمايو، اي مان محمد جا صحابيو توهان آواز ٻڌو يا نه؟ منهنجي محمد جي صحابه عرض ڪيو، سائين اسان ته آواز ڪونه ٻڌو آ. امام الانبياء محمد عربي فرمايو، 500 سال گذري چڪا ها، الله تبارڪ تعالي جهنم هڪڙو پٿر اڇلايو جيڪو هيٺ ويندي ويندي 500 سال گذري چڪا، اڄ جهنم جي تري ۾ کڙڪيو آ، آواز ته جهنم ۾ آيو آ پر مان محمد ڌرتي تي ٻڌو آ. اهو پاڪ نبي امام الانبياء محمد عربي جي نبوت جو پار آ، پاڪ نبي امام الانبياء محمد ڪريم آخري نبي آ، اهو ڪنهن علامه جو اعلان ناهي، الله تبارڪ و تعالي جو قرآن ۾ اعلان آ، کول الله جو قرآن، فرمائي ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين. ڏاڏا چيو سبحان الله. پوء مان هڪڙو مثال ڏنو آ مولا اشرف علي ٿانوي رحمت الله عليه. ڏاڏا چيو سبحان الله. نظر ڪجان. پوء مان وعظن ۾ چوندو رهندو آهيان دين جو ٺيڪو ملن ته ڪونه کنيو آ، ڪڏهن ڪڏهن الله تبارڪ و تعالي جاهلن کان به دين جا ڪم وٺندو آ. ڏاڏا ته چيو سبحان الله. مولا اشرف علي ٿانوي رحمة الله عليه ڏي هڪڙو شخص آيو، چي مان عيسائي آهيان، مولانا توسان مناظري جي لاء آيو آهيان، نظر ڪجان اهو مان واقعو ٻڌائيندو رهندو آهيان، پاڪ نبي امام الانبياء محمد ڪريم جي باري ۾ چوندو پيو آهيان، مولانا مان عيسائي آهيان، توهان جي نبي محمد ڪريم کان اسان جي عيسيٰ نبي جو مقام مٿي آهي، چي دليل ڪهڙو آهي، ڳالهه ڪهڙي آهي، چي الله تبارڪ وتعاليٰ حضرت عيسيٰ نبي کي مٿي گهرايو آهي، توهان جو محمد عربي زمين ۾ آرامي آهي، پتو پيو معنيٰ عيسيٰ نبي جو مقام توهان جي نبي محمد کان مٿي آ، ان جي ڪري الله تبارڪ و تعاليٰ عيسيٰ نبي کي آسمانن تي گهرايو آ. مال چاهڻ وارو ڌنار ويٺو آ، اٿي آيو، چي تون ٿانوي سان ڪهڙو مقابلو مناظرو ڪندين، مان جهڙي ڄٽ کي هارائي وئين ته انعام ڏيندومانء. نعري تڪبير شان مصطفيٰ تاج و تخت ختم نبوت تاجدار انبياء عليه الصلوة والسلام نعري تڪبير. جنهن جو ختم نبوت شان آ، اهو آمنه امان جو جوان آ. جنهن جو ختم نبوت شان آ، اهو آمنه امان جو جوان آ. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. مولا اشرف علي ٿانوي رحمت الله عليه غمگيني جي عالم ۾ آ، ڌنار اٿي آيو سائين ساڄي ڪري مايوسي جي عالم ۾ آ. چي ڪيئن نه مايوس ٿيان، تون جاهل آن، هن وٽ علم آ. چي سائين گهٻراء نه، وڏن جي چوڻي آ، حق جو ٻيڙو لڏندو آ پر ٻڏندو ناهي. محمد به سچو ته محمد جو قرآن به سچو. ڏاڏا چيو سبحان الله، مال چاهڻ وارو تنايو چوندو پيو آ خالي ترازو ته کڻي اچو. جيڪا دڪان ۾ ترازو هوندي آ وزن ڪبو آ. الله اڪبر ڪبيرا. اهو مال چاهڻ وارو ڌنار ترازو کڻي آيو، عيسائي کي چوندو پيو آ هاڻي تون مان کي ٻڌاء هن پاسي وارو پلڙو وزن ۾ مٿي آ يا هن پاسي وارو مٿي آ؟ چي مولانا ٻئي پاسا برابر. ڌنار کي چوندو پيو آ ٻئي پاسا برابر. الله اڪبر ڪبيرا. ڌنار وزن کڻي ڪري سڄي پاسي ۾ وڌايو، کٻو پاسو ٽنگجي ويو، سڄو پاسو هيٺ. هاڻي چوندو پيو آهي عيسائي، هاڻي تنهنجو عقل ڪهڙو فيصلو ڪندو پيو آهي، تنهنجو ضمير ذهن ڪهڙو فيصلو ڪندو پيو آهي؟ هاڻي تون مان کي ٻڌاء ان ٻنهي پاسن مان وزن وارو ڳورو پلڙو ڪهڙو آهي؟ چي جيڪو هيٺ آهي اهو وزن ۾ مٿي آهي، جيڪو مٿي آهي اهو وزن ۾ هلڪو آهي. چي هاڻي تون مان کي ٻڌاء ته عيسيٰ نبي ڪاٿي آهي؟ چي آسمانن تي آهي. محمد ڪاٿي آهي؟ چي زمين ۾ آرامي آهي. هاڻي تون مان کي ٻڌاء، هتي ته ائين چوندو پيو آهيان عيسيٰ نبي ان جي ڪري محمد کان مقام ۾ مٿي آ جو مٿي آ، هتي اها ڳالهه ڪندو پيو آهيان جيڪو پڙهو هيٺ آ اهو وزن ۾ مٿي آ، پيمان اهو پڙهو منهنجي محمد عربي جو آ. ڏاڍيان چيو سبحان الله، پاڪ نبي امام الانبياء محمد ڪريم جي غلامي ڪر ٻئي جهان بڻجي ويندي. الله اڪبر ڪبيرا. مان بعدن ۾ چوندو آهيان دنيا پاڪ نبي امام الانبياء محمد ڪريم جي محبت جو نالو استعمال ڪري دنيا کي لٽيو آ، پر علماء ديوبند جا عالم اهي علماء ٿي گذريا the رب محمد جو قسم آ جي ڦاسي جي ڦندي تي جو ڦاسي کي ڦاسي جي ڦندي تي جو ڦاسي جي ڦندي کي مٿي جو جهومر سمجهي محمد جو ترانو ڳايو آ. نظر ڪجا مولا عطا الله صاحب بخاري رحمت الله عليه تنهنجي به مقام تان مان قربان وڃان. پوء مان بعدن ۾ چوندو آهيان جيڪو هن قرآن جي ڊيوٽي ڏيندو آ مخلوق الله ان جي ڊيوٽي ۾ بيهائيندو آ. سائين محمد مراد رحمت الله عليه پنهنجي ڪتاب ۾ لکيو آ، مان وٽ انعام ۾ ڪتاب مليو هو، مان وٽ ڪتاب پيو آ. الله اڪبر ڪبيرا، واه بخاري تنهنجي مقام تان مان قربان وڃان. اهو مولانا عطا الله شاهه بخاري جڏهن جيل جي اندر آ ختم نبوت جي ڪري امام الانبياء محمد ڪريم جي عزت جي ڪري مان بعدن ۾ چوندو آ ڪو هستي جو نبي، ڪو وستي جو نبي، ڪو علائقي جو نبي، ڪو ڊويزن جو نبي، ڪو قوم جو نبي، ڪو زماني جو نبي، ڪو وقت جو نبي، اسان جو سهڻو محمد شمال جو نبي، جنوب جو نبي، مشرق جو نبي، مغرب جو نبي، امامن جو نبي، عديلن جو نبي، شهيدن جو نبي، حاجين جو نبي، غازين جو نبي، صديقن جو نبي، عديلن جو نبي، غازين جو نبي، شهيدن جو نبي، نورين جو نبي، نارين جو نبي، عربين جو نبي، عجمين جو نبي، نبين جو نبي، پر ڪائنات جو محمد نبي آ. فرمايو قل يا ايها الناس اني رسول الله اليڪم جميعا. ڏاڏيان چيو سبحان الله، الله اڪبر ڪبيرا. اهو عطا الله شاهه بخاري رحمت الله عليه اوهان عالمن کان ٻڌندؤ جو جيل جي اندر انگريز جو زمانو آ، سخت ماحول آ، چڪي هلائيندو پيو آ، رات جو ٽيم آ، هيڏو انگريز اٿي آيو، چي عطا الله شاهه بخاري تون آ؟ چي بخاري ته مان آهيان. چي اڄ چڪي هلائڻ جو وارو ڪنهن جو آ؟ چي منهنجو آ. چي چڪي ته ڪونه پيو هلائين. چي اکين کان انڌو ٿي ويو آهيان، چڪي ته هلندي پئي آ. چي مولانا تون ته هتي ويٺو آهين. چي توکي پتو ئي ناهي مان امام الانبياء محمد عربي جي ختم نبوت جو دفاع چوڪيداري ڏني آ، چڪي به الله مان بخاري جي ڊيوٽي ۾ بيهاري آ. چئو نه سبحان الله. پاڪ نبي امام الانبياء محمد ڪريم جو صحابي آ. نبي عليه الصلوة والسلام ڪنهن ٻيٽ ۾ ڪنهن جڳهه تي صحابه جو وفد بڻايو آ، ست صحابه گڏ فرمايا. پاڪ نبي منهنجي محمد جو صحابي حضرت عمر عرض ڪندو پيو آ، آقا قربان وڃان تنهنجي عزت تون قربان، عظمت تون قربان، صفت تون قربان، عفت تون قربان، جلوت تون قربان، خلوت تون قربان. پاڪ نبي امام الانبياء عزت ۾ اعليٰ، عظمت ۾ اعليٰ، صفت ۾ اعليٰ، عفت ۾ اعليٰ، جلوت ۾ اعليٰ، خلوت ۾ اعليٰ، جلال ۾ اعليٰ، جمال ۾ اعليٰ، ڪمال ۾ اعليٰ، پيار ۾ اعليٰ، رفتار ۾ اعليٰ، ڪردار ۾ اعليٰ، انوار ۾ اعليٰ، شان ۾ اعليٰ، مان ۾ اعليٰ، عنوان ۾ اعليٰ، محمد عربي کول چو قرآن ۾ به اعليٰ ئي اعليٰ. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. منهنجي محمد جو صحابي حضرت عمر. وڌو ڪفر ۾ جنهن اهڙو لابارو. وڌو ڪفر ۾ جنهن اهڙو لابارو. اهو جوان آهي منهنجو عمر پيارو. اهو جوان آهي منهنجو عمر پيارو. آزي مڃائي آزي مڃائي باطل ڀڄايو. ويرن جو ڇڏيائين اتان پٽي پاڙو. سراج عباسي.